ٿرپارڪر ضلعي ۾ مذهبي ڀائيچارو اسان جي ثقافت، سنڌو درياء اسان جي معيشت جي عنوان سان سنڌ ٽي وي نيوز جي سڏ تي ٿرپارڪر ميڊيا سينٽر مٺي پاران ڪشمير چونڪ تي مک تقريب رکي وئي، جنهن ۾ سنڌ جي ناليوارا فنڪار قومي گيت ٻڌائي ثقافتي عيد ملهائي. مک تقريب ۾ girls high school north colony, Hilal public school, high school Mokhar, Diwan public government primary school north colony, Mehran high secondary school, middle school Hilario Paro ۽ Mithi سميت ٻين اسڪولن جي شاگردن، استادن شريڪ ٿيا. قومي گيتن تي رقص ڪري ٽيبلوز، خاڪا پيش ڪيا. ٿرپارڪر ميڊيا جي ست پاران ڪوٺايل سنڌي ثقافتي ڏهاڙي واري مک تقريب ۾ senator engineer Gianchand, municipal committee Mithi جي چيئرمين ڊاڪٽر منوج ڪمار ملاڻي، سمترا.